سردی گنا کہاں ݙیکھو۔ گنا ݙکھا سہی۔ کیڑھا گنا ہے؟ کیڑھا گنا ہے؟ بھونڈا۔ ہیں؟ بھونڈا۔ زور دا آکھ دا۔ کیڑھا گنا ہے؟ بھونڈا۔ پھونڈا؟ اچھا، پھونڈا۔ چلو ٹھیک ہے۔ کھا، کھا، مزے کر۔ السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جیں جیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ہیں ویڈیو شروع۔ ٹائم تھیندا پئے 10 دا تے اڄ موسم کافی ٹھنڈا بݨا ہویا ہے۔ ݙیکھو جی، تہاکوں پچھوں محسوس ہوندا پیا ہوسی، اے ہلکی ہلکی دھند ہے ایں ٹائم تے ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی ہے۔ پچھلے پنج چھی ݙینہہ تھی ڳئے نا، تے انہاں پنج چھی ݙینہاں دے وچ دا موسم بالکل صاف تھی ڳیا ہے، دھپ وغیرہ نکل آئی ہے، چس تھی وی ہے، وی موسم بݨ ڳئے۔ ہݨ ول، اڄ ول ذرا موسم، ذرا ہوا، ٹھنڈی ہوا چلݨ پئے ڳئی ہے تے نال ہلکی ہلکی دھند چالو تھی ڳئی ہے۔ سردی گنا کہاں ݙیکھو۔ گنا ݙکھا سہی۔ کیڑھا گنا ہے؟ کیڑھا گنا ہے؟ بھونڈا۔ ہیں؟ بھونڈا۔ زور دا آکھ دا۔ کیڑھا گنا ہے؟ بھونڈا۔ پھونڈا؟ اچھا، پھونڈا۔ چلو ٹھیک ہے۔ کھا، کھا، مزے کر۔ اے جی سویر سویر the time ہے، ٹھنڈ دے وچ بھا ٻال تے ساݙے دیہات دے وچ اکثر لوک ایویں کٹھے ٻہہ ویندن، پارا سکیندن ٻیٹھے تے گپ شپ کرن ٻیٹھے۔ اے ݙیکھو ساݙا ماحول دیہات دا۔ تپیسا کھاندے پئے ہیں اساں۔ اجوا تے میں تے بھائی عرفان تپیسا کھاندے پئے ہیں اساں۔ ݙیکھو، ݙینہہ دا تپیسا کھاوݨ دا مزہ وی آیا ہے نا۔ اجوا، اجوا۔ اجوا۔ اے ݙیکھیں، تپیسا کھاویں۔ اے ݙیکھیں، اے ݙیکھیں۔ اے ݙے، ایندو ݙیکھیں نا۔ ایندو ݙیکھیں، او ݙے۔ نظر آندا پئے؟ ابو آ ڳئے۔ اچھا جی، اڄ ساݙے کول ٹائم ذرا کم ہئی ویڈیو بݨاوݨ دا، کجھ کلپ بݨائے نا اساں پہلے، تے ول میں آکھیا چلو یعنی بھی ویڈیو پوری کرݨی ہے، ویڈیو پوری کرݨ واسطے تاں میں آکھیا چلو ہک بچہ ہے میݙے تے چھوٹا جیہا بچہ ہے، ایندے کول تلاوت سݨیا ہے، تلاوت سݨدے پئے ہیں جی ایندے کول، تہاکوں تلاوت سݨینے ہیں، تساں ساݙی ویڈیو پوری ݙیکھݨی ہے، سکپ نہیں کرݨی ساݙی ویڈیو۔ ڈرامے تھی ڳئے، میوزک تھی ڳیا، او تاں ہر بندہ سݨدے، لیکن تلاوت کوئی نہیں سݨیندا، ہے نا، یوٹیوب تے۔ لیکن تہاکوں اساں اڄ ایہہ بھی تلاوت سݨیندے پئے ہیں، تلاوت لازمی سݨو ساݙی۔ بچے دی آواز ٻہوں پیاری ہے ماشاءاللہ۔ آؤ تہاکوں جی تلاوت سݨیندے ہیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاءوا على قميصه بدم كذب. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه. قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. آمنت بالله، صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر حاسد إذا حسد. قل أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. ہیں ٹائم بچے نے تلاوت کر گھدی ہے۔ تساں ساکوں کمنٹس ݙسیسو بچے دی آواز تہاکوں کیویں لڳی ہے۔ جیکوں جیکوں بچے دی آواز ٻہوں اچھی لڳی ہے، میکوں کمنٹس تے لازمی ݙسیسو، ٹھیک ہے تاں۔ تے اڄ دی ویڈیو دا اساں اتھے اینڈ کرینے ہیں۔ ہݨ کل ملسوں اپݨی اڳلی ویڈیو نال۔ السلام علیکم۔